वो चांद पे जाके लौट आया, इतनी सी अदा पे इतराया। वो अर्श मुअल्ला कुर्ब खुदा सिदरा की बुलंदी क्या जाने। वो चांद पे जाके लौट आया, इतनी सी अदा पे इतराया। वो अर्श मुअल्ला कुर्ब खुदा सिदरा की बुलंदी क्या जाने। इसरा की रात मस्जिद अक्सा में बाखुदा, इसरा की रात मस्जिद अक्सा में बाखुदा, है सारे अंबिया का रसूलों का जंग उठा। अल्लाह रे ये शौकत व अज़मत ये मर्तबा आका का, अल्लाह रे ये शौकत व अज़मत ये मर्तबा आका का, ये मर्तबा आका को जिब्रील ने आगे बढ़ाया। है मुक्तदी सब अंबिया और मुस्तफ़ा इमाम, है मुक्तदी सब अंबिया और मुस्तफ़ा इमाम। दिल में नबी की याद हो और लब पे नबी का नाम, दिल में नबी की याद हो और लब पे नबी का नाम। हाज़रीन जुमा, बुज़ुर्गों, नौजवान दोस्तों, हर क़िस्म जी हम्द ऐं सना, वाखाण ऐं वॾाई, इबादत ऐं बंदगी उन अल्लाह रब्बुल आलमीन लाइ करे लाइक़ ज़ेबा ऐं सज़ावार आहे, जेको अल्लाह पंहिंजो ख़ालिक़, मालिक, रब ऐं पालनहार आहे। बादहू दुरूद ऐं सलाम जा नज़राना पेश थी अल्लाह जे बड़ी रसूल ऐं नबी मथे, ख़ासि करे पंहिंजा आख़िरी नबी इमामुल अंबिया जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जी प्यारी ऐं पाक ज़ात मथे बेशुमार अणगिनत लातादाद दुरूद ऐं सलाम नाज़िल हुजनि। अल्लाहुम्मा सल्लि व बारिक व सल्लिम अलैहि। अॼु जुमे जो ख़ुतबे जो मौज़ू आहे इसरा ऐं मेराज। इन खां पहिरीं हिकिड़े जुमे जे अंदरि पाण इसरा ऐं मेराज मथां ख़ुतबो सो हो, तंहिंजो अॼु ॿियो भाॻ आहे। उन जुमे जे अंदरि इसरा ऐं मेराज कुरेला थी, इन जो कारण ऐं सबबु कुरो हो, इन मथां पासो हो। अल्लाह रब्बुल आलमीन अल्लाह जे नबीअ खे जेको मेराज कराए सतें आसमान मथे कोठाए, इन जो ज़िक्र क़ुरान ऐं हदीसनि जे अंदरि मौजूदु आहे। इहा ॼाण समय बयानु कंदुसि। इन जो कारण ऐं बैकग्राउंड पाण सम्झी गिड़ो। उन वक़्तु जेको जुमे में माण्हू मौजूदु हुआ, उन्हीं सो इसरा ऐं मेराज कुरेला थी। अल्लाह रब्बुल आलमीन अल्लाह जे रसूल खे सतें आसमान मथे कुरेला कोठाए। हिकिड़ो त अबू तालिब वफ़ात करे वियो, ॿियो अल्लाह जे नबी जी घर वारी हज़रत ख़दीजा वफ़ात करे वई। अल्लाह जे नबीअ खे ॾुख थियो, ग़म थियो, अल्लाह रब्बुल आलमीन आसमान मथे कोठाए। कहिड़ी तरह ई मेराज थी? अल्लाह जो रसूल फरमाए थो, आउं उम्मे हानीअ जे घर में सुतो पियो हुउसि, छित फाटी, जिब्रील अलैहिस्सलातु वस्सलाम घर जे अंदरि आया, मूंखे कोठे करे हतीम जेको काबतुल्लाह शरीफ़ जे आड़ ते मिलियल जेको हतीम रहियो उते कोठे विया। पोइ मूंखे ज़मज़म जो जेको कुओं रहियो, उन कुएं जे आड़ ते कोठे विया। अल्लाह जे नबीअ जो सीनो मुबारक चाक करे में आयो, सीनो चीरे में आयो, सीनो चीरे करे इन में जानू दिलि कढे में आयो। अल्लाह जे रसूल फरमाए थो, जिब्रील वटि हिकिड़ो सोन जो ठांव हो, उन में मुंहिंजो दिलि विधई ऐं ज़मज़म जे पाणीअ से मुंहिंजे दिलि खे धुतई। ज़मज़म जे पाणी से दिल खे धोई करे उन दिल में ईमान ऐं हिकमत खे जिब्रील भरे। पोइ मुंहिंजो दिलि पाछो मुंहिंजे सीने जे अंदरि विझी करे सीने खे सिबी विधई हज़रत जिब्रील अलैहिस्सलातु वस्सलाम। अल्लाह जे रसूल चए त मूं लाइ करे हिकिड़ो जानवर ॿधो पियो, सफ़ेद अछो जानवर जंहिंखे बुराक चवाजे। अल्लाह जो रसूल जॾहिं जानवर मथे चढ़ियो तर जानवर तठो ठेकड़ा ॾिने। जिब्रील फरमाए, बुराक तोखे ख़बर आहे अॼु तो मथे जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सवार आई। हदीस जे अंदरि अचे थो बुराक पसीनो पसीनो थी वियो। तॾहिं अल्लाह जे रसूल जो नालो सुणे। جنهن جي منهن مٿي هو هستي چڙهي واري هي يا هو هستي سوار ٿي هي. تاريخ جي اندر حديث ۾ اچي ٿو ته براق جيڪو هو پگهر پگهر سڄو ٿي ويو. پوء جبريل امين الله جي رسول کي مسجد حرام تان وٺي ڪري مسجد اقصيٰ ڪوٺي وڃن ٿا. اتي جتي نبي پڻ جون سواريون ٻڌندا هئا، اتي براق کي ٻڌي ۾ اچي ٿو. پوء الله جو رسول تمام نبين جي امامت ڪرائي ٿو. جيترا نبي هن دنيا جي اندر آويا، آدم وٽان ڪيندي عيسيٰ سوڌي، انهي مڙئي جي امامت الله جو رسول مسجد اقصيٰ جي اندر ڪرائي ٿو. پوء حضرت جبرئيل الله جي رسول کي براق مٿي سوار ٿي ڪري ۾ آسمان جو هاڻي سير ڪرائي ٿو. آسمان جو سفر ڪرائين ٿا. هي معراج حقيقت آهي. هي معراج ڪو سهڻو ناهي جي الله جي نبي کي سهڻي ۾ الله ڏيکاري ڪي خواب آهي بلڪه پنهنجو ايمان آهي جي معراج حقيقت ۾ ٿي. معراج کي الله رب العالمين الله جي رسول کي حقيقت ۾ معراج ڪرائين. هڪڙي شاعر سنڌي شاعر ان معراج مٿان هڪڙو شعر چئي سڄي معراج مٿان جي الله جي نبي عليه الصلوة والسلام کي الله رب العالمين معراج مٿان ڪوٺائين پڻ جي شعر جي اندر هن جو ذڪر ڪئين شاعر چئي ٿو. حڪم ٿيو جبريل کي آڻيو عربيء کي مٿي روبرو مون سان ملي محب هي منهنجو الله محب هي منهنجو. حڪم ٿيو جبريل کي آڻيو عربيء کي مٿي روبرو مون سان ملي محب هي منهنجو الله محب هي منهنجو. شان شوڪت سان وڏي سوار ٿي براق تي اڄ سگهو مون ڏي اچي محب هي منهنجو الله محب هي منهنجو. ٿي زمينن کان پري سير عرشن جا ڪري سير عرشن جا ڪري. ٿي زمينن کان پري سير عرشن جا ڪري تان ته سندڻ هيء تان ته سندن هينئڙو ٺري دلبر دعائون دلبر ات گهري جول خوشين جا ڀري پوء هتان واپس وري محب هي منهنجو الله محب هي منهنجو. حڪم ٿيو جبريل کي آڻيو احمد کي مٿي روبرو مون سان ملي محب هي منهنجو الله محب هي منهنجو. اڄ اچي پيو هت اهو جنهن جو ثاني نه ٻيو. اڄ اچي پيو هت اهو جنهن جو ثاني نه ٻيو. مون اڃا پيدا ڪيو محب هي منهنجو الله محب هي منهنجو. حڪم ٿيو جبريل کي آڻيو احمد کي مٿي روبرو مون سان ملي محب هي منهنجو الله محب هي منهنجو. صديق صدقو ذات تان هن سندي هر بات تان هن سندي هر بات تان. صديق صدقو ذات تان هن سندي هر لات تان اي بچير هر بات تان معراج واري رات تان هت مليل سوغات تان اي نبيء جي نعت تان محب هي منهنجو الله محب هي منهنجو. حڪم ٿيو جبريل کي آڻيو احمد کي مٿي روبرو مون سان ملي محب هي منهنجو الله محب هي منهنجو. پوء حضرت جبريل الله جي نبيء کي پهلين آسمان مٿي ڪوٺي وڃي ٿو. دروازي مٿي دستڪ ڏئي ٿو جبريل. پڇي ۾ اچي ٿو ڪير؟ جبريل چئي ٿو آئون جبريل آهيان. ائين نٿو چئي جي آئون تمام فرشتن جو سردار آهيان، آئون روح الامين آهيان. ان مان هڪڙو پوائنٽ معلوم ٿيو ته پاڻ ڪنهن وقت فون ڪيون ته ان کي پنهنجو نالو چئو، ائين نه چئو جي آئون ڏس. تون ڪير آهين؟ ڀلي فون ڪئي توکي آئون ڏسان ته نٿو، تون ڪير آهين؟ ٻيو پوائنٽ، ڪنهن جي گهر ۾ وڃو ته پهرين سلام ڪيو ۽ پوء رضا گهرو. جبرئيل آسمان مٿي وڃي ٿا، سلام ڪيئي ٿا، پڇي ۾ اچي ٿو ڪير؟ فرمائي ٿا آئون جبرئيل. فرشتا چئي ٿا قرآن کي الله رب العالمين حڪم ڏني جائين الله جي رسول کي ڪوٺي اچو. پڇين ٿا ڀيرو ٻيو ڪير آهي؟ جبرئيل چئي ٿا مون ڀيرو ٻيو جناب محمد رسول الله صلي الله عليه وسلم آهي. پهلي آسمان جو در کولي ۾ اچي ٿو نيرا ڪري رجا گهرين ٿا. معلوم ٿيو جي انسان ڪنهن جي گهر وڃي ته پهرين سلام، پوء گهر ۾ اچي جي رجا. الله جي رسول جي باري ۾ اچي ٿو، الله جو رسول ڪنهن جي گهر ويندو هو، جڏهن دروازو کلندو هو ته سامهون ڪنهن بيهندو هو، ڪا ته سواري پاسي ٿي ويندو هو، ڪا ته اوري پاسي ٿي ويندو هو. ته ڪري لاء جيڪڏهن سامهون ڪو انسان اچي ته جيڪڏهن بي پرده آهي ته ان مٿي منهنجي نظر نه پئي، سواري پاسي ڪا اوري پاسي ٿي ويندو هو. اهي اڄ دنيا ۾ جيڪو بي حيائيون، بڇڙايون جيڪو دنيا جي اندر ڦهلي پيون، جيڪو چور دروازا رهيا، اهي انسان جيڪڏهن ڪنهن جي گهر وڃي ۽ ان وٽان رجا گهري ۽ سلام ڪري ۽ تمام چور دروازا بند ٿي ويندا. ته حضرت جبرئيل چئي ته آئون جبرئيل آهيان، مون ڀيرو الله جو رسول آهي. الله جي رسول جي آسمان مٿي مڙيا پهرين ملاقات حضرت آدم سي ٿي ٿي. پهلي آسمان مٿي حضرت آدم چئي ٿو مرحبا ابن صالح، اي صالح پتر، اي صالح نبي، تنهنجو اچڻ مبارڪ وي، تون ڀلي ڪري آوي، ڀلي آوي. پوء خير جون دعائون حضرت آدم حضرت الله جي رسول کي ڏئي ٿو. الله جو رسول فرمائي ٿو مون آدم کي ڏٺو ته سواري پاسي نهاري تي ته کليو تي نه اوري پاسي نهاري تي ته رنو تي. جبريل کي الله جي نبي پڇي جبريل هي آدم روئي ڪوري لا ٿو نه کلي ڪو لا ٿو؟ الله جي رسول کي جبريل چئي آدم جڏهن سواري پاسي ڏسي ٿو نه پن جي اولاد کي جنت ۾ ڏسي ٿو ته کلي ٿو نه جهنم ۾ ڏسي ٿو ته روئي ٿو. پوء ٻئي آسمان مٿي وڃي ٿا. ٻئي آسمان مٿي ملاقات ٿئي ٿي حضرت يحيٰ ني عيسيٰ سين. اي پڻ الله جي نبي کي سلام جواب ڪيئي ٿا، خوش آمديد چئين ٿا، دعائون ڏيئين ٿا. ٽئين آسمان مٿي الله جي رسول جي ملاقات حضرت يوسف سين ٿئي ٿي، دعا سلام ٿئي ٿو. وري چوٿين آسمان مٿي وڃي ٿا، چوٿين آسمان مٿي الله جي رسول جي ملاقات حضرت ادريس سين ٿئي ٿي. اتي پڻ دعا سلام. پنجين آسمان مٿي الله جي نبي جي ملاقات حضرت هارون عليه الصلوة والسلام سين ٿئي ٿي. ڇٺين آسمان مٿي الله جي رسول جي ملاقات حضرت موسيٰ عليه الصلوة والسلام سين ٿئي ٿي. دعا سلام ٿئي ٿو. الله جي رسول جڏهن موسيٰ سين ملاقات ڪري ني وري ٿا ته موسيٰ روئي ٿو. ڪنهن پڇيو جي موسيٰ روئين ڪوڙي لا ٿو؟ چئي ٿو الله هن نوجوان کي نبي بنائي ڪري دنيا ۾ هلائين. هن نبي جي امت منهنجي امت سان وڌاري جنت ۾ ويندي. آئون روئان ايتري لا ٿو جي الله مون کي بني اسرائيل جي طرف رسول بنائي ڪري ني هلائين. منهنجي امت منهنجو چيو نه مڃي. هي نبي دنيا ۾ پٺيان آيو، هن جي امت جنت ۾ وڙهيا پهرين داخل ٿيندي. هي نبي دنيا ۾ پٺيان آيو، نه هن نبي جي امت جنت ۾ وڌاري هوندي، نه جنت ۾ وڙهيا پهرين هن نبي جي امت داخل ٿيندي. ۽ ڄاڻيو هڪڙي نبي کي پنهنجي امت جي فڪر ڪيتري آهي. حضرت موسيٰ ڇٺين آسمان مٿي آهي. الله جي نبي کي جڏهن ڏسي ٿو تڏهن روئي ٿو. ڪوري نه امت جي فڪر. پنهنجي امتي جي فڪر جي منهنجي امت وڌاري جنت ۾ ڪين ويندي. پنهنجو رسول پڻ رنو آهي. پنهنجو رسول پڻ پنهنجي امت لاء ڪري رنو آهي. هڪڙو ڏينهن الله جو رسول روئي رهيو هو. الله جبريل کي هلائي جبريل وڃ منهنجي نبي کي پڇ جي روئي ڪوري لاء. تنهنجي اکين ۾ اڄ لڙڪ ڪريل آهن. جبريل الله جي رسول وٽ اچي ٿو، چئي ٿو، الله جا رسول الله مون کي هلائين، جي منهنجي محبوب کي پڇ، جي روئي ڪريل آ ٿو. الله جي رسول فرمايا، آئون منهنجي امت جي باري ۾ روئان ٿو. جي الله تون منهنجي امت سان ڪهڙو سلوڪ ڪئين؟ جبريل پاڇو الله وٽ وڃي ٿو، چئي ٿو الله جي رسول پنهنجي امت جي باري ۾ روئي رهيو آهي. الله جي نبي کي الله رب العالمين فرمايو منهنجا نبي آئون توکي تنهنجي امت جي باري ۾ راضي ڪري وجهندس. سلام اس پر، شاعر چئي ٿو سلام اس پر جس ڪي گهر ۾ چاندي ٿي نه سونا ٿا. سلام اس پر جس ڪي گهر ۾ چاندي ٿي نه سونا ٿا. سلام اس پر ڪي ٽوٽا بوريا جس ڪا بڇونا ٿا. سلام اس پر ڪي ٽوٽا بوريا جس ڪا بڇونا ٿا. سلام اس پر جو امت ڪي لئي راتون ڪو روتا ٿا. سلام اس پر جو امت ڪي لئي راتون ڪو روتا ٿا. سلام اس پر جو فرش خاڪ پر جاڙي ۾ سوتا ٿا. سلام اس پر جو راتون ڪو امت ڪي لئي روتا ٿا. ته الله جي رسول پڻ پنهنجي امت لاء ڪري گهڻ رنو آهي ۽ امت هيء ويٺي آهي جنهن جي نبيء جي حڪم مٿي هلي لاء ڪري تيار ناهي. جنهن رسول راتي ۾ تهجد جي اندر پنهنجي امت لاء ڪري الله رب العالمين وٽانون دعائون ڪري امت لاء ڪري الله رنو الله جو نبي ۽ اڄ امت جو جيڪڏهن حالت ڄاڻيون پيا الله امت مٿي رحم فرمائي. ته حضرت جبريل ني الله جي رسول ڇٺي آسمان مٿي حضرت موسيٰ عليه الصلوة والسلام سين ملاقات ڪئي ته ستين آسمان مٿي جڏهن وڃي ٿا ستين آسمان مٿي حضرت جبريل حضرت ابراهيم عليه الصلوة والسلام سين ملاقات ٿئي ٿي. ست آسمان آهن. پهرين آسمان مٿي حضرت آدم، ٻئي آسمان مٿي يحيٰ ۽ عيسيٰ. حضرت يحيٰ ۽ عيسيٰ پڻ ۾ ماسات هئا. حضرت يحيٰ ۽ عيسيٰ ٻئي پڻ ۾ سڳا ماسات هئا. ٽئين آسمان مٿي يوسف سين ملاقات، چوٿين مٿي ادريس سين، پنجين مٿي حضرت هارون سين ملاقات، ڇٺين مٿي حضرت موسيٰ سين، ستين آسمان مٿي حضرت ابراهيم عليه الصلوة والسلام سين ملاقات ٿئي ٿي. الله جي رسول فرمايو، ستين آسمان مٿي هڪڙو بيت معمور آهي، فرشتن جو هڪڙو گهر آهي، جهڙي طرح دنيا ۾ ڪعبة الله شريف آهي مسلمانن لاء ڪري، اهڙي طرح ڪعبي جو طواف مسلمان پڻ ڪيئي ٿا، انسانن ۽ الله جا فرشتا پڻ طواف ڪيئي ٿا ڪعبة الله شريف جو، پر آسمان مٿي جيڪو فرشتن جو هڪڙو گهر آهي جنهن کي بيت معمور چواجي، اتي صرف الله جا فرشتا الله رب العالمين لاء ڪري طواف ڪيئي ٿا. ۽ فرشتن جي تعداد ڪيتري آهي اوهان کي خبر آهي؟ الله جا فرشتا ڪيترا آهن؟ الله جي نبي فرمائي جيڪو بيت معمور رهيو ان گهر ۾ هر روز ڊيلي 70,000 فرشتا عبادت لاء ڪري اچن ٿا. ان گهر ۾ هر روز 70,000 فرشتا الله جي عبادت ڪيئي ٿا. جيڪو هڪڙي ڦيرا ان گهر ۾ اچي ويو قيامت سوڌي ٻئي ڦيرا انهي جو وارو نٿو اچي. الله اندازو ڪيو جي الله جي عبادت لاء ڪري فرشتا ڪيترا موجود آهن. پان ٻه چار رڪعتون پڙهي ڳڙيون نماز حج عمره ڪري ڳڙا پان جي پان ائين سمجهون ته الله جي عبادت جو حق ادا ڪري ويندو. الله جي عبادت لاء ته فرشتا ڪافي آهن، ڪيترا آهن، جي هر روز 70,000 فرشتا داخل ٿيندا، قيامت سوڌي ٻئي ڦيرا انهي جو وارو نٿو اچي. ايترا الله جا فرشتا الله رب العالمين جي عبادت ڪيئن ٿا. پوء الله جي رسول فرمايا آگيا مون کي سدرة المنتهيٰ سوڌي ڪوٺي وڃي ٿو حضرت جبرئيل. سدره معنيٰ ٻير جو جيڪو وڻ رهيو ان کي سدرا چواجي. منتها، End، جتي اينڊ ٿي وڃي جتي جبريل کي پڻ رجا نه هئي جي اڳي وڃي سگهي. سدرة المنتها اهو جڳهه آهي جتي جبريل عليه الصلوة والسلام کي پڻ رجا نه هئي جي ان ڪرتا اڳيان وڃي سگهي. الله جي نبي فرمايو سدرة المنتها وٽ جڏهن آئون پڳوس ته ان ٻير جا مون پن ڏٺا ته هاٿيء جا ڪن ڪيترا هئا ته ايڏا وڏا پن هئا. ۽ ان ٻير ۾ جيڪو ٻير هئا ماٽلي جيترا ٻير هئا جيڪو سدرة المنتهيٰ ڏيو. الله جي رسول عليه الصلوة والسلام کي هڪڙي خوشبو اچي ٿي، خوشبو بهترين هڪڙي خوشبو اچي ٿي. الله جو رسول حضرت جبريل کي پڇي ٿو ته هي خوشبو ڪٿان مان اچي ٿي؟ بهترين خوشبو، سوڳنڌ. جبريل چئي ٿو الله جا رسول هيء فرعون جي نوڪراني ۽ ان جي ٻچي جي خوشبو آهي. سبحان الله. جبريل ڪرو چئي ٿو الله جي رسول کي هي جيڪو خوشبو اچي رهي آهي. اهي فرعون جي نوڪراڻي ۽ ان جي معصوم ٻچي جي خوشبو آهي. الله جو رسول فرمائي ٿو انهي جو واقعو ڪهڙو آهي؟ مون کي واقعو ذرا ٻڌاء جي انهي جي ساٿ فرعون ڪهڙو ڪيو آهي؟ جبريل الله جي رسول کي جيڪو فرعون پنهنجي نوڪراڻي سين جيڪو ظلم و ستم ڪيو آهي اهو واقعو سڻائي ٿو. جي هڪڙو ڏينهن فرعون جي نوڪراڻي فرعون جي ڌيء کي ڏنديون ڏني پئي. واقعو سونهن مشهور آهي. فرعون جي نوڪراڻي فرعون جي ڌيء کي ڏنديون ڏني پئي. ڌيء وري پتر نه هو فرعون جو. انا ربڪم الاعليٰ جو دعوو ڪيندو هو پر گهر ۾ پتر نه هو. چوندو هو آئون رب اهيان پر ايتري طاقت نه هئي جي گهر جي اندر اولاد پيدا ٿي سگهي. ڏنديون ڏيندي ڏيندي ڏنديون زمين مٿي ڇڻي پيو. صحيح واقعو آهي، قصو ڪهاڻي ناهي. ان نوڪراڻي بسم الله چئي ڪري ني اهو ڏنديون کنئي. تر فرعون جي ڌيء پڇين جي بسم الله سين تنهنجو ڪهڙو مطلب منهنجي پيء کي تون رب سمجهين ٿي؟ ان نوڪراڻي چين تنهنجو پيء رب ناهي، آئون ان رب مٿي ايمان ڳني آوين جيڪو تنهنجي پيء جو پڻ رب آهي ني منهنجو پڻ رب آهي. فرعون انا ربڪم الاعليٰ سڏائيندو هو. مصر وارا فرعون کي رب سمجهندا هئا. هو ڇوڪري فرعون جي چئي ٿي، آئون منهنجي پيء کي تنهنجي راء ڏئي اچان ٿي، جي منهنجا پيء ئي توکي رب نٿي سمجهي، ٻئي ڪنهن کي رب سمجهي ٿي؟ نوڪرياڻي چئي ٿي، وڃ توکي ڇوٽ آهي، تنهنجي پيء کي راء ڏئي اچ. فرعون جي ڌيء پيء کي چئي ٿي، جي نوڪرياڻي ڦري وئي آهي. توکي رب نٿي چئي. نوڪرياڻيء کي فرعون دربار ۾ ڪوٺائي ٿو. پڇي ٿو تون مون کي رب سڏي سمجهين ٿي ڪي نٿي سمجهين؟ نوڪراڻي فرعون جي اکين ۾ اکيون وجهي ڪري چئي ٿي، فرعون! تون رب نٿو ٿي سگهين. تون الله جي مخلوق آهين. الله خالق آهي. آئون ان موسيٰ جي رب مٿي ايمان ڳني آوئي آهيان جيڪو تنهنجو پڻ رب آهي، آسمان ۽ زمين جو پڻ رب آهي. فرعون پنهنجي نوڪرن کي حڪم ڏني جي تانبي جي ديڳ تپايو. تانبي جي ديڳ چاڙهيو ان مٿي ان ۾ تيل وجهو. تانبي جي ديڳ چاڙهيو مجارا تيل وڌو تيل جڏهن تپي ويو ان نوڪراني کي ان هن جا معصوم معصوم ٻچا هئا. انهي کي ان ديڳ جي آڙ تي کڻي آيا. اولاد وارا آيا. اولاد کي ڪنڊو لڳي مائتر وٽان برداشت نٿو ٿئي. اولاد کي ٻرو اچي وڃي، مائٽ کي ڀيرو ٻرو اچي وڃي، سڄي رات نه سمهي سگهي. فرعون جي نوڪراڻي ان جا معصوم معصوم ٻچا، انهي کي فرعون ظالم ان ديڳ جي آڙ تي ڪوٺي اچي ٿو. ڪوٺي ڪري ني چئي ٿو اڃا توکي موقعو آهي، مون کي رب مڃي گهن، اڃا موقعو آهي. چي فرعون ايمان دل ۾ اچي ويو آهي. جان ڏئي سگهان ٿي پر توکي رب مڃي لاء ڪڏهن تيار نه آهيان. فرعون هڪڙي ٻچي کي کنئي ان تانبي جي ديڳ تي تپندل تيل ۾ وجهي ڇڏي. ويچار ڪيو ڀائي اڄ پاڻ مٿي الله جا احسان آهن جي اسلام لاء ڪري پاڻ کي ڪوسو واء ناهي آيو. هر طرح جي پاڻ کي آزادي آهي. ان ماء مٿان ڪرو گذري هوندي، جنهن جي اکين سامهون ان جي معصوم ٻچي کي تانبي جي ديڳ جي اندر وجهي وجهي ۾ آيو. ٻچو سڙي ويو ان تيل جي اندر. ٻه چار ٻچا هئا. مڙئي کي فرعون وجهندي آيو. جڏهن ڇهيلو ٻچو جيڪو ڌاوڻ مٿي هو. ماء کي اولاد مائٽ کي مڙيان وڌاري محبت ان اولاد سي هوندي آهي جيڪو مڙيان ننڍو هوندو آهي. محبت مڙئي سي هوندي آهي پر هي فطري چيز آهي. ني قرآن حديث ۾ الله رب العالمين انهي ٻچي جي مثال ڏني جي جڏهن قيامت اچيندي ته ماء جي ڌاوڻ مٿي جيڪو معصوم ٻچو هوندو ماء ان کي ڀڳائي ني ڀڄي ويندي تڏهن قيامت اچيندي هي ڀلي مري وڃي آئون بچي وڃان. هي معصوم ٻچو انسان جو مڙيان ننڍو جيڪو اولاد ويندي ڇوڪري يا ڇوڪرو انسان کي مائتر کي ان سي وڌاري محبت هوندي آهي. جڏهن فرعون جي نوڪر اهو معصوم ٻچو ان وٽانون جهٽيو، ماء جي دل مٿي ڪوڙو گذرئي هوندي. تاريخ جي اندر اچي ٿو جڏهن ان معصوم ٻچي جو وارو آيو ته ماء ٿوري پٺيان هٽئي، ٿوري پٺيان هٽئي. فرعون ائين سمجهيو. جهاڻي ايمان کان ڦري ويندي. الله انهي وقت ان معصوم ٻچي کي زبان ڏني. نه هو ٻچو چئي ٿو ماء! الله جو عذاب سخت آهي. پاڻ لاء ڪري الله جي جنت تيار آهي. دنيا جي عذاب ۾ پاڻ وينداسين، دنيا ۾ ختم ٿي وينداسين، پر الله جو عذاب سخت عذاب آهي. ماء پتر ٻه ان ديڳ ۾ ٺهڪ ڏئي ويندا. ئي اسلام جي پاداش ۾، ايمان جي پاداش ۾ انهي کي سزائون ڏني ويا هيون. ته الله جي رسول کي جبريل چين، هي انهي جي خوشبو، الله ڪيترو مقام ۽ مرتبو ڏني انهي کي، جي الله جو نبي معراج مٿي وڃي ٿو آسمان مٿي انهي جي الله جي نبي کي خوشبو اچي ٿي. پوء الله جي نبي جنت ۽ جهنم جي الله سير ڪرائي، جنت جا منظر، جنت جون نعمتون الله جي رسول کي ڏيکاري، جهنمي کي جيڪو عذاب ٿيو پئي الله جي رسول کي اهو عذاب پڻ ڏيکاري. الله جو رسول جنت ۽ جهنم جو سير ڪري، معراج ڪري ۽ پاڇو مڪي جي اندر وري آيو. رات جي هڪڙي ارڌ حصي ۾. سڄي رات نه لڳي، بلڪه رات جي هڪڙي حصي ۾ الله جو رسول معراج ڪري پاڇو مڪي وري آيو. الله جي رسول فرمايو، آئون غمگين ٿي ڪري ان حديم ۾ ويٺو هوس، جي منهنجي قوم مون کي مڃندي ڪي نه، جي الله مون کي معراج ڪرائي، آئون چوندو هوس ته مون کي ڪوڙو چوندا. الله جي رسول چيو ته آئون ويٺو هوس ايتري ۾ ابو جهل اتان آيو پئي. الله جي رسول کي پڇيائين اڄ ڪو نئين ڳالهه آهي؟ الله جي رسول فرمايو مڙئي معراج جو واقعو ابو جهل کي الله جي نبي سڻايو. ابو جهل چيائون جيڪڏهن ٻيا ماڻهو ڪوٺي اچان ته انهي جي منهن تي تون هيء ڳالهه چوندين؟ الله جي رسول چيو ٻين کي ڪوٺي اچ انهي جي منهن تي آئون هيء ڳالهه چوندس. الله جي رسول جي ڪٽنب وارن کي ابو جهل ڪوٺي اچي ٿو. چئي ٿو هاڻي انهي جي مڙهي جي منهن تي چئو. الله جي رسول مڙهي جي منهن تي چئين جي الله رات مون کي معراج ڪرائي. آئون مسجد اقصيٰ ويس. انهي مان چند ماڻهو مسجد اقصيٰ ڏسي آيا هئا. جنهن کي الله جي نبي پنهنجو واقعو سڻائي. انهي منجهانو اموڪ ماڻهو مسجد اقصيٰ جو سفر ڪري آيا هئا. الله جي رسول کان انهي پڇيو ته مسجد اقصيٰ جون ٻاريون ڪيتريون آهن؟ دروازا ڪيترا آهن؟ ٻيون چيزون پڇيو. الله جي رسول فرمايو، مون انهي کي چيو پر اموڪ چيزون آئون ڀلي ويس. جڏهن آئون ڀليس، الله رب العالمين عقيل جي گهر جي آڙ تي مسجد اقصيٰ مون سامهين ڪري ڇڏي. ڪيترو مقام ۽ مرتبو آهي الله جي نبيء جو. مڪي جي مشرڪين مون وٽ آڻو مسجد اقصيٰ جي باري ۾ سوال ڪيو. الله جي رسول فرمايو، اموڪ چيزون آئون ڀلي ويس، الله مسجد اقصيٰ جو منظر مون سامهين ڪيو. مڪي وارا سوال ڪئيندي ويا پيا، آئون ڏسي ڪري انهي کي جواب ڏيندي ويس پئي. اموڪ ماڻهو ڊوڙيندي حضرت ابوبڪر وٽ وڃن ٿا. چين ٿا، ابوبڪر توهان کي خبر آهي اڄ ڪورو ٿيو؟ پڇي ٿو ڪورو ٿيو؟ چئي ٿو الله جي رسول دعوو ڪيائين جي رات ۾ الله مون کي معراج ڪرائي ستين آسمان جو سفر ڪري آئون آيو آهيان. ابوبڪر چيائين الله جو رسول چئي ٿو ته الله جو رسول سچو آهي. اڃا ملاقات ناهي ٿي الله جي رسول سان. چئه ته ابوبڪر عقل مڃي ٿو، جي هڪڙو انسان مسجد حرام وٽان وٺي ڪري مسجد اقصيٰ، مسجد اقصيٰ وٽان وٺي ڪري ستين آسمان جو سفر ڪري ۽ پاڇو هڪڙي رات ۾ مڪي وري اچي. عقل مڃي ٿي؟ ابوبڪر چئي ٿو عقل مڃي يا نه مڃي ابوبڪر جو ايمان مڃي ٿو ته الله جو رسول سچو آهي. ائين صديق جو لقب ڪڏهن مليو هو ابوبڪر کي؟ ته الله جي رسول جي هن واقعي ۾ پاڻ ڪري گهڻي عبرتون ۽ نصيحتون ۽ نماز جو تحفو مليو. نماز جيڪو اڄ پاڻ ڇڏي ڏي ويٺا آهيون، ان نماز جو تحفو الله ستين آسمان مٿي ڪوٺائي ڪري الله جي رسول کي ڏني. زڪوات جا حڪم زمين مٿي نازل ٿيا، روزي جا حڪم زمين مٿي نازل ٿيا، حج عمري جا حڪم زمين مٿي نازل ٿيا. نماز اسلام جو فريضو آهي، جنهن نماز جو حڪم الله رسول کي ڪوٺائي ڪري ستين آسمان مٿي حڪم ڏني. ان نماز کي اڄ پاڻ ڇڏي ڏي ويٺا آهيون. پهرين 50 وقت جي نماز فرض ٿي، پوء موسيٰ جي چيڀ تي الله جو رسول وري الله جي الله وٽ ويو، 50 ۾ جانو پنج نمازن جو وقت فرض ٿيو، پنج نمازون فرض ٿيون. پوء الله ڪو چئي الله جي رسول کي، جي منهنجا رسول تنهنجي امت وارا پنج نمازون پڙهندا انهي کي 50 نمازن جو ثواب عطا ڪندس. پڙهندا پنج نمازون، پر مون پهرين تقدير ۾ لکي وڌو آهي، آئون منهنجي ڳالهه کان ڪڏهن پڻ هٽي نه ٿو سگهان. پنج وقت نماز پڙهندا انهي کي 50 وقتن جي نمازن جي برابر ثواب عطا ڪندس. اهو مختصر معراج جو واقعو. الله رب العالمين وٽ دعا ته الله جيڪي چيو جيڪي سو علم تي الله پاڪ سڀني کي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. الله پنهنجي گناهه ۽ غلطي کي معاف عطا فرمائي. جيڪو بيمار آهي الله انهي کي شفا عطا فرمائي. جيڪو الله کي پيارا ٿي چڪا آهن الله انهي جي مغفرت عطا فرمائي. آمين ثم آمين. والسلام عليڪم.